السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. بإذن الله عز وجل بعد استمرت متنا إن شاء الله القرآن يقرأ لنا كتاب مدرسة بيتاتنا يا يوتيوب ما شاء الله 2500 ገብቷል. شكرا لكم شكرا جزيلا إن شاء الله በጣም ነው የምናመሰግነው ትምህርቱ የተሰራጨ መሆኑን ያሳያል إن شاء الله ዛሬ ደግሞ አዲስ ትምህርት ይዘን መጥተናል የራ يعني حكما يرى حكم يعني أحكام الراءات يرى حكموش مالنو من ميونبت ميوفربت وين دمو ميكاتنبت وين دمو لتون وجه اللبت مالنو يما جمرات تفخيم نو ميوفربت يونا الترقيق لأنه دمو ميكاتنبت يونا راء فمن أين تونيتا ليس يونو ميكاتنو فمن أين تونيتا ليس نو ميوفرون جواز عندما يتشال الوجهين ميوفرم ماقتنم يعني ولتون مونيتاوش عندما يتشالو مالنو إنما ربت يونا رأسنونا إن شاء الله بدنا بتكتاتلو ይሄን حكمን ለምትወዱ ሰዎችም ላኩና ቁርአናቸውን አስተካክሎት ይቅሩ إن شاء الله طيب تفخم الراء را توفرالች አለ في 8 يعني በ8 حالات ሁኔታዎች ላይ በ8 ሁኔታ ላይ ራ ወፍራ ተቀራለች ቁርአን ውስጥ የመጀመሪያው إذا كانت مفتوحا فتحنا ስትመጣ አለ مثال رمضان رمضان مغفرة وفرة ليش معنى طيب مجمرة فتحة هناك متاج راسوان تلا وفرة تكرر رمضان أنلم مارن رمضان أنلم رمض أرجعنا من قرات مارن مغفرة وفرانو مكرر أيوة إذا كانت كونتنا ساكنة ولتنيا دمو سكون كونت وقبلها كالصاب وفي الدمو مفتوحا فتحون كالفة مالنا الصوب فيت فتحون كالفة منتون اللتشالة فتحتون توفر اللتشالة إذا كانت كونت ساكنة وقبلها كالصاب فيت فتحون الصوا ساكنون كف الذي فتاكون مفتوحا كونا مثال لمثالي ميمونا يتشو فتحانو مريم أن لما لنا مريم أيوة فتحات لعلات ميموا راو يا ميمو ليت تلالش مالنا طيب سوستنيا متوفربت هنا ونيتا إذا سكنت الراء راو سكون بونش كذين وقبلها كالصاب في الدم ساكن سكون كالا وقبله كالصوب دم قدمو مفتوح فتحون كمتانو إذا كانت الراء ساكنة سكون كونا وقبلها كالصواب في الدم ساكن أو ليلة سكون كالا كذا مالا سكون ألفا ودليل أن يحكم نمتيذو مالا وقبله كذاك سكون بهالا دم مفتوح كمتا لمسالة تملكتو والعصر راون عند الوقت ذي أرجن وصل لي من قراو سناكم باتكن من دنميونو سكون እናደርጋታለን እቺ ራ ማለት ነው ስኩን አርገን ስለምናቆም እሺ እዚህ ጋም ስኩን ነው ያለው እዚህ ጋር ደግሞ ፈትሃ ነው አይኑ ፈትሃ ነው አይኑ ፈትሃ ስላለው የአይኑ ላይ ነው የሚንጠለጠለው ማለት ነው የራ ሁክሙ ለዚህ ምን ይሆናል ይወፍራል ማለት ነው ሷዱ ስኩን ነው ከዛን አይኑ ደግሞ ፈትሃ ነው طيب والعصر والفجر እንደዚህ والفجر والعصر እንደዚህ ይወፍራሉ ማለት ነው ስኩን ስናደርግ ነው ስንቀጥል ግን والعصر ብለን ነው የምንቀጥለው ሪ አርገን ነው የምንቀጥለው ስናቆም ደግሞ ስኩን ስለምናደርጋት ትወፍራለች إذا كانت كونت مضمومة ضمة كونت مثال لمثال رزقوا أتأمرون رزقوا أن لما لنا يعني يوفر راو وفرو يكرر إذا كانت كونش ساكنة سكون كون وقبلها كالصواب في مضموم ضمة كالات مثال لمثالي القرآن طيب إذا كانت الراء راوا كونتنا وقبلها كالصواب في الدم ساكن سكون كوننا وقبله كالصواب في الدم مضموم ضمة كمتان ساكننا قوالا ودم ضمة كمتان مثالي تمركتون خسر إرو إذا كان من تونالش مالنا سينو سكون نادن يسينون حكم الفن يا كسينو بالا يلا متحركون النالن
የሙተሐሪኩ ضማ ነው። ضማው ላይ ይንጠለጠላል። እዚህ ጋር ደግሞ ኹስሪን ስንቀጥል ያኔ ከስራ አድርገን እንሻገራለን። የዛኔ ይቀጥናል። ነገር ግን እዚህ ግን ምን አድርገን ነው የምናቆመው? ሱኩን አድርገን ስለምናቆም ይሄኛው ይወፍራል ማለት ነው። ራው ይወፍራል። ኹሰሩ አድርገን እናቆማለን። إذا كانت كونتنا ساكنة سكونا وقبلها كسا بفيت دمه همزة الوصل كالنا همزة الوصل كالت يعني راو يوفرال. مثال لمثالي ارجعوا ارجعوا نمنا ارجعوا أن لمالا لمن ارتضى أرجعنا من كرو. إذا كانت ساكنة سكون كونتنا وقبلها كسب في الدم كسرة أصلية أو مثلا طويونش كسرة كالت وبعدها كسب على دم يعني حرف الاستعلاء يستعلاء في دلاتش مفروف دلاتون قوالا كالو غير مكسور ككسرة نتوج كالو مالنا في كلمة باندك ألوس نفسها بذاو قالوس تكالنا فاتلين نالن. ولهذه الحالات بذي ونيتالي 5 كلمات مستقالاتوش ناتشو في القرآن كله بقرآن وسط يعني مستقالاتوش في القرآن كله باتقالي وسط مالنا وهي الثم ولو نزلنا عليك كتابا في قرطاس قافو استعلاء في درسلونا من يونال راو ينتلتلبتال مالنا يوفرال قرطاس أرو كسرة ስለነበረች ግን ትቀጥናለች። استعلاء في درسلونا قافو ويوفرال مالنا. وتفريقا بين المؤمنين وإرصادا قرطاسا وإرصادا ይሄም ያፈራል صاد طاو يعني አምዛው ከስራ ቢኖራትም ማለት ነው። ላይ ቃፉ ከስራ ቢኖረውም ራ يعني يستعلا في اللفيت ስለመጣ አብሮ ስለመጣ ጣፍ ደልካ ይወፍራል። صادም እንደዛ وإرصادا فرقة ፋው ላይ ነበር ሁክሙ ነገር ከስራ በመሆኑ ነገር ግን يستعلا في القاف እዚህ ጋር ስለመጣ አብሮ ወፈረ ማለት ነው። فرقة እንላለን። منهم طائفة ይሄ ሁክም የለውም ማለት ነው። እዚህ ጋር ነው የተፈለገው። إن جهنم كانت مرصادا እንጂ ሚርሳዳ አንልም ማለት ነው። طيب ለምን استعلاء صاد እዚህ ጋር አለ ቃፍ አለ صاد አለ ጣ አለ ያኔ በዛ እነዚህ ቃፉ አምዛው ፋው ሚሙ እዚህ ጋር ከስራ ቢሆንም ያኔ ሁክሙ በዚህ ላይ ነው የሚንጠለጠለው ማለት ነው። طيب እነዚህ 5 ቃላቶች ናቸው ቁርአን ውስጥ ያሉት። ترقق الراء ራ ያኔ ተርቂቅ ትደረጋለች ትቀጥናለች። እሺ በምን አይነት ሁኔታ? በ4 ሐላቲን በሁለት ሁኔታ በአራት ሁኔታ ያኔ ምን ትደረጋለች? ትቀጥናለች አለ። إذا كانت ከሆነች መክሱረተን ከስራ ካለ ሚሳሉ ለምሳሌ ሪ እናረጋለን ሮዝቃ እንልም ማለት ነው። وأبصارهم ሪ እናረጋታለን። الأخير ሪ እንዲጋም إذا كانت ساكنة ساكن كونش وقبلها كسر دمو مكسور يعني كسر مكسور كونش مالنا كسر كالا مثال لمثال الفردوس قم فأنذر ذر تكتنا الإشراء. إذا كانت كونت الراء راو دمو قبلها كساب في الدم ساكن كونه وقبله كسب على مكسور كالا دمو ساكن على مالو لي كذان كسر الله. طيب الزاني من تونالج تكتنا حجر تونالج مالنا. طيب إذا سكنت الراء راو سكون كونت وسبقت يعني تقدمش مالنا بيا إن ساكنة سكون بونت يا كمتا
ጠይብ ሚሳሉ ለምሳሌ ያ እዚህ ጋር ስኩን አለ መሀል ላይ እዚህ ጋር ደግሞ ከስራ አለ ማለት ነው። አይዋ ያዋ ካለች እዚህ ያ ስኩን ካለ ይቀጥናል ማለት ኸቢር ኸይር ኸይር ኸቢር እንደዚህ ይቀጥናል ማለት ነው። ጠይብ አራት ቦታ ይቀጥናል፣ 8 ቦታዎች ላይ ደግሞ ይወፍራል አለን። አሁን ቀጣዩ የምናየው በምን አይነት ሁኔታ ላይ ደግሞ ሲሆን ሁለቱም ማቅጠንም ማወፈርም እንደሚቻል በዚህ ላይ እናያለን ኢንሻአላህ። ጠይብ በደንብ ተከታተሉ። የጁዙ ይቻላል አለ ተፍኺም الراء ራም ማወፈር ወተርቂቁሁማ እነሱም ማቅጠናውንም في حالتين በሁለት ሁኔታው ላይ ራኡል ከሊማ ራ ከሊማው ነው ያኔ ከሊመቲን በራ ቃል ውስጥ ማለት ነው። ፊርቂን ጀዋዙል ወጀይን ፊል ወስሊ ፊር ራኡ ከሊመቲን በከሊማ በአንድ ቃል ውስጥ ከመጣ በሁለት ሁኔታ ላይ ሲሆን ይቻላል። ፊርቂን ቃፏ ከስራ ናት ያኔ ቃፉ የእስቲዕላ ፊደል ስለሆነ ሁለቱም ላይ ወስለ ላይ ሁለቱም ወጅህ ይቻልለታል ማለት ነው። ያኔ ሁለቱም ወጅህ ይቻልለታል። ፊርቂን ማድረግ ፊርቂን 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 አርገም መቅራቱ ይቻላል። ፈንፈለቀ ፈካነ ኩሉ ፊርቂን ያኔ እንደዚህ ማድረግ እንችላለን። ፊርቂን እንደዚህ አይነት አድርጋችሁ መቅራቱ ይቻላል። طيب جاءت الراء را كما ساكنة سكون أو قبلها كسرة بولا كسرة أصلية መሰረታዊ የሆነች ከስራ ደግሞ ካለች وبعدها ከስራ በኋላ حرف الاستعلاء ከመጣ ያሳልፈናል። እነሱ ከመጡ መክሱረን ከስራው ነው ከመጡ ሁለቱ ወጅህ ይቻልለታል ማለት ነው። طيب ፊርቂን ቃፍ استعلاء ፊደል ነው ያኔ በዛ ላይ እናሳልፋታለን ማለት ነው። የዛኔ ምን ትሆናለች? ያኔ ሁለቱ ወጅህ አላት። ፊርቂን ከስራ ማድረግ ያኔ ማቅጠኑ ማወፈርም ይቻላል ማለት ነው። ራኡ ከሊመቲን ራ ከሊማ ደግሞ አሁንም ስትመጣ ሚስር ያኔ አልቂጥር ቂጥር ወጀዋዝ ወጅህይን عند الوقف ነው ስናቆም ጊዜ ሁለቱም ይቻልለታል። ያይዋ ሁለቱም ወጅህ عند الوقف ስናቆም ጊዜ ይቻላል። ሚስር አርገን ማቆም እንችላለን። ሚስር አርገን ማቆም አልቂጥር አርገን አልቂጥር አርገን ማቆም እንችላለን። ሁለቱም ወጅህ ወቅፍ ላይ ይቻላል ስናቆም ጊዜ። طيب وإذا وقال ادخلوا مصر አርገን ማቅጠን እንችላለን። ሚስር አርገን ማቆም ያኔ ማወፈርም እንችላለን። ላኪን ሸርጡ እንደል ወቅፍ መሆን አለበት። ምክንያቱም የምንሻገር ከሆነ ፈትህ ራሱን የቻለ ስለሆነ ይፍራል፣ ወይ ከስራ ከሆነ ከስራነቱ ያቀጥነዋል። وأرسلنا له عين القطر قطر أرجع ما كان سرعان القطر ما وفرن سرعان. طيب لأن الراء راء ساكنة سكونة وقبلها كالصواب في الدم حرف الاستعلاء كما غير مكسورة كسرة سايون مالنا. طيب إن شاء الله مكسورة سايون كسرة سكونة ميمة مالنا. طيب إن شاء الله كذينيا يبقال بدم بماتنات يسفل إن شاء الله يرح حكمه ማስተካከሩ ላዚም ስለሆነ በደንብ ያኔ በሌላም ትምህርት ላይ መከታተል ያስፈልጋል ኢንሻአላህ። ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዐላ ነቢይና ሙሐመድ ወዐላ አሊሂ ወሰሐቢሂ አጅመዒን። ሰላም ዐለይኩም ወረሕመቱላህ